ما هو الحجاب الشرعي؟ حجاب الشرعي محوية هاي حجاب الشرعي قابل الهور رسنة هاي وحارمنا إنا أغانا مانتا حجاب الشرعي محوية هاي. موضوع الحجاب الشرعي نوحوكا كوبناني دونا وانصوغ قابل دونا تعريف الحجاب لغة وشرعا لتعريف حجاب كاللغة أهان محالي رهذا وشرعا شرعي أهان حقوك دنيا هاي دين تسلامك شروط بولية هاي شروط سمحيت هاي محانا الغرباء وشردية مثلا iyo adilada ku soo aroortay qarkood iyo fadhiga xijaabku iska leeyahay bismillaah awalan taariif xijaab xijaabka taariifkiisa luqatan luqad ahaan markii la dhaho bi macna asatru ayaa la yiraahdaa asatru wax asturo alhajb mesela muhadaysa hajaba fulan ashay ay yahjibuhu hujban wa hijaban yani waxa waayay wax la dado way mesela ama li hijaabo oo arag laga qariyo way dhulq al hijaabu ala ismi ma uhtujiba bihi waxa la isku hijaabo ayaa hijaab la yiraahda mesela ana anoo si wadano maxay ahayd luqadii si wadano ayaa waxa jirtay in gaalada mushrikiin quraysh markay nabiga kaleey salaatu salaam ay risaaladii sadiidayeen ayaa waxay yiraahdeen wa min baynina wa baynaka hijaabun fa'mal inna aamilun annaga yaadiga dhaxdeen hijaab ayaa ahaaday adiga hooshaada qabso aniga anagana hooshina qabsaneena wa qaalu qulubuna fi akinnatin mimma tad'una ilayhi wa min aadhanina wa fi aadhanina waqrun wa min baynina wa baynaka hijaabun fa'mal inna aamilun een nabi maxamed uu waxay raadeen waxaad hayso waxaad wadato in ilaahay hal caabudan leedahay anagana asnaam hal caabudan leenahay marka waa aad u kala fognahay dhaxleen xijaaba ku jiraay adiga dantaada qabso anagana danteena qabsayna kelimada asalkeeda xijaabka ayaa laga hadlaa ay midna luqatan sharciyan markii la dhahana asatir wa mid wax asturo alladi kaaso yasturo asturaya jismal mar'ati haweeneeda jirkeeda فلا يشف انا معناها لا اركينن او لا اركينن وحبو ولا يصف انا لسفينين معناها ان قفتاس markii lagu dado xijaabka isku dado jirkeedana waxbana laga ma arkaayo in jirku ilaahay siiyay qaar ba iska qoor weyn oo maxay ahaato jirkoodu waa weyn qaarna ma artay iyo xibnahedo yar yarer yihiin marka mid xibinta weyn haday xijaabka isku dado mesela xibnaheeda lama sifayn karo oo uu caamimaya mesela ana taaso ma aragtay ay tahay in ay ma aragtay oo iska xijaabto andaarul ajanib in dadka ajanibta ah in iska xijaabto ayaa weeyaan sharciiga in dadka aan maxariimteed ahayn in iska xijaabto Soomaali waan qaraabo badanahay waana maxariim badanahay in adeer uma naqaano in aan ka xijaabano in adeer waa laga xijaabanaya in rag badan ayaa laga xijaabanaya oo ma aragtay on maxariimtaada aanan ahayn marka waxa loo baahan yahay inaad kala garato gabar iyo muslimada ah yaa mahramku ayaana mahramku ahayn yaad ka xijaabani yaad ka xijaabayn ee shuruudul xijaab sharci sharciga islaamka shuruud ayaana loo dhigay culimada shuruud ay noo dhigeen shuruudaas oo hadii lagu sifoobo xijaabkaaga kaamil waaye haddaadan ku sifoobin waxba ka dhiman waxa ka dhiman soo buuxi shuruudaha maxaa ka mid ah ayakuna inuu ahaado saatiran jamiicil jasadi min a'la ra'si ila asfal qadamayn inuu jirka idil caamimo oo laga bilaabo madaxi ilaa iyo lugahi intaas uu inuu dada oo ma aragtay uu caamima midalan wayustadna waxa laga reeba min dalika alwajh walkafayn culimada qaar waxay ka reebeen wajiga iyo kafeenka ka reebeen qaarna ku adkeeyeen waxay dhahayaan ayadoo idil wah waana si kal cadeyn doona insha Allah waxaa ikhtilafa riwayat inda alfuqaha fi hukm taqdiyat alwajh in culimadi waxay isku khilaafeen in wajiga maladada iyo maxay to gacmihi misa labadadaayo ذهب فريق منهم الى وجوب تغذيه الوجه كما يجب تغذيه الباغي البدن
qaar waxay raadeen wajiga way qarinaysa sida ay u qarinayso jirkeeda kale to masalan een waxayna dariishadeen qaar kaas ayaga ah qolki ilaahay subhanahu wa ta'ala ya ayuha nabiyyu mid yahu nabiga ah qul waxaad raadaa لأزواجك صلى الله عليه وسلم لأزواجك أذيك هوينك أغا وبناتك أذيك قبرها أغا ونساء المؤمنين مؤمنين تهوينك أغا يدنين إني إسكد ذان عليهن أيغا دوش أغا من جلابيب هنا جلابيب توضي إني إسكد ذان أمر سيبا لير النبي عليه الصلاة والسلام ذلك كا وإني إسددان أح أدنى وحقوده بهاي أن يبرفنا إن لا أقول صدقه فلا يؤذينا أنا الأبيبين gabadha xijaaban halka maraysay gabar qaaban gabadha qaawan waa la gardareysan laakiin gabadha xijaaban lama dhibaayo waxaa loo dhibeeyeen in waxay wadataa calaamad tusini inay gabar cafiifad ay tahay wa kana allah wa allahu wuxuu ahaday qafuuran mid dambi dhaaf badan ah raxiiman naxariis badan ah qoom kaasi qaateen waxay dhahayn macallin wajiga waydadeysa aayadaas la daliil u ah كوحنا وحيد هين من العلماء أن الوجه والكفين ما أها عورو أي جير أحدين إن وحكم كاس سو مجلعي مثلا وحينا أي دهين مثلا أو هذا الكودسي وتين الحجاب كشرعي حلو قطر قلي شركة كلي شركة كلي دمانتي أما الوجه والكفين ويفيريسا سيدا وقتك الصلاة أو كلاتو إلهي عابوديسو wajigeeda gacmaheeda way feeran yihiin marka xajka ay xajinayso sidoo kale to marka sida awgeed in wajigi ma aragtay way feedi karta ustadalo waxay daliisay daliishadeen biqooli nabi sallallahu alayhi wasallam nabiga alayhi salatu wasalam hadal uu ku yiri asma bint abi bakr ayay daliishadeen waxay u soo gashay ayadoo mara raqiqa mara oo ma aragtay khafife ayadoo xiran yey u soo gashay nabiga kaleey salaam markaas wuxuu yiri ya asma asmaay inal mar'ata haweenayda idaa hadii oo balaqatil mahid haday xeedka gaarto ay baaluqdo lam yuslih an yura minha illa hada wa hada uma suubanin in laga arko jirkeeda illa kan iyo kan tii wuxuu ku tilmaamay hada wa hada kan iyo kan وأشار وحوت المامة إلى وجهه وكفيه حديث كاس صحيح يي علماء ذكر قاتين رواه أبو داود أنا عائشة يكوري يي لبس وري إن أم المؤمنين رضي الله عنها صفحة أفر هل إبر أفر وحان الصحيح يي الباني وصححه الباني نقضب ك محية اللبات وحان يري إن وحان يري حد وإن شركيدو إذن وعامي ما متك كلول لباد وحاواي أن يكون فضفاضا غير ضيق إن حجابك وإنو هذا واسع وإنو سن عريري أهاني وحاج جرتا بريان قبلو محي سكوديس طلان عيان سكوديس كان إدعي هلغ بحنا إلهي هكا بغضو قبلاس حجابك كامل ما كلما شركا وصوريو وحبناها وصورها حجاب كاس حجاب معها ومرأة اسكا قبطو ونو لقو عذاب دون وينو نوصو سعوتا مرضا ومرأة إن الله كعبسي وحابا لباس التقوى واي هدو لباس التقوى يا هين وحالا روا إن انكرر الشغنو إن محي إيه تقول كي إله سبحانه وتعالى إن وحال ويري وينو هذا إن واسع وسن عريري أهانين وسن شركاغ السفينين مد السدحات وإنه هذا الله يكون رقيقا فيظهر ما تحته من بين نعم وإن هذا محي تؤس النقل إن خفيف ولا أركايو شركا ولا أركايو تأسو حديث كي أسماء ما أركتاي ودليل ويهاي وما أركتاي إن ليري وإن آد ما أركتاي آد وحلو سحرتا محي النبي عليه الصلاة والسلام الله يشبه اللباس الرجال قدبك كلاتو أفراد وحاوي درك الرجاء إنو سنو إكانين ماشي عاص درك الرجاء إنو سنو إكانين مركي للي يهي يعنها وحاوي رجاء دربي لي ينو إلاي وترق لي أو إتشان هاوين كان دربي لي
هدي لو لو أكون صدق جبرية مسلمة دا مرضى أذهرن تاي إن مرر رجعت أي تاي ممنوع واي أتصدق أن كسوق أبنه معيز الفجر أوكلة حجاب مكدي ينكرسيد رجعت المان وتاي سراويش أوكلة تو سراويش سراويل داخلي سراويل خارج جاجرتا أما سراويش داخلية أسترادة نوتاي نغو حرنينا لكن خارج هدي تاي بط محيطو سروال نادحرتو قبرية لبدا هذا اللغوط ما أردتاي دادو حاجة جرتو هذا الوقت كان عصري قاعة قبرو حا أركيسا سروال لغوط بحيرانيسا وحي حيرانيسا محي إهيتو إن شاتي أما بلاوس حيرانيسا كيدي بحي قادانيسا خمار بالله عليك نفت هذا هاليبين قبرا كشاقين آيان شاقة سيدا اسكري قا أوكالتو محي إهيتو كشاقين آيان الناس كهذا كينيا أو كله الناس كسراويل إشارة غير بحثان مركب بنان كي ما أرتكى إيمان هيان بعبايات سكوت ده هيان قبلها وده مركب صار قالنا وح يركع بحيرنا يان حتى أديك إيمان كه قوي وياي وتطبيقي نكرتا حن حسستا واقع يريرين أنا سكولات كه محيط مذا حمانة تدجرن وان يريرين والدين تمرك إذا بدين تهلا برتاي وعلى فهمي وعلى كعي. سدى سحجاب قبلها سكولات كديجنا على لغوص وروي. سدى سوكلات هديل هلا أمد أو خالص إسخبصته. الناس إسك حتى وحلا سمين كرا لرفي عنو ووين بحيرن كرا. إن وحكلت وجرت. سدى هذا بايلوت كأوكلت. قبلها ده بايلوتين أي سمايسي. إن محيط السروال كاس. حيرن تاي خمار إيه ماذا حصارته. خمار كاسير كأول شيء غير مجرد كبرى مسلم دا، وحكى له توجرتا قبله أو ما أركتها إن عبايدها دبي يلقى كينو، عبايدها وقصص عنا ثوب زينة يسوق لي دونا إن كر لقح حرده، بس لين على هذا واسع دا يركب رجلي إنه كان بنكون حجرنا إن وحلا دونا يا إن كبرى مسلم دا هداي نقطه إن خمار قادته. ويدان تكوغو قصبت ويلغا في عني وحاسو إذير وحاكا في عن أن الجلابيب تادا عادي إن حجاب إيوك عمدير وعنوسنا قادة تاكو في عن محيطة تي حتى ما أردتاي إلهي فرسود ويسيوي أو ما أردتا لنيرا حتى إني نشراك قدرتو حيالة بلايين بوكا حجاب وحبكا مهلاين أيو إني ظروف إكوايسو حنوصن تاي نيفتو كوكوديغيسو إن ما أردتاي إن ما هاني وحا أولئي سيدا هذا نوافش أوكالا السلاة إن مركات تكنتو صو لغو مدارو نوافل لغو مدارو محاية السنوينك حداد الشرير كاق لب اسكو سيسو شيخ يري وواجبنا مسألة دي سي ويفوشي كي يري واسونا يرينا سنة دي أيضا ويفوشي لغا ده ويكوفو ليسا وحاوائي إن هل شمبر إن حيتو اللب الشمبر أيضا هل لقاكود ليسا حدا بوحا لوبا هنيا هاي رقا دار كودا دار رؤك تلمان إن هذا قادني. ركع رجع تلمان تود أروق إن هذا قادني. سدوا كلا رجعنا أيجنا والجا ممنوعي إن يركع حوين كإقاتان. نبي عليه الصلاة والسلام يري لعن الله لعن الدي لعن رسول الله صلى الله عليه وسلم رسولك قال وحال يري رسولك قال صلوات الله عليه وسلامه. إن حديثك وري عبد الله ابن عباس يري رسولك. لعن الرسول صلى الله عليه وسلم المتشبهات بالرجال من النساء والمتشبهين بالنساء من الرجال انت بلا عن باكود عضي الدباء جنسه إلهي كوغتر قلق قنا إلهي سبحانه وتعالى سيدكو أغوري أن لا يكون الحجاب لباس الشهرة يا أخوات العزيزات حجاب محيط لباس الشهرة محالي راذا لباس الشهرة وحالي راذا إن مثلا محيطه وحلو حيرنايو ان ذلك او غالي او اسراف كلو سميو مثلا سيده هدا محيطه بعوينك او اروسيها اي قبلها لطاقان انت وي حجابنتهي مساعد محيطه مقالدي مركز سكت وي حجابنتهي محاضرة وي اسو حجابني ان وحي قذني محيطه ان وحال غيابيني لواتن كون صدن كون افرتن كون او كان يماني اني كبهي صو إن محي إهتو ركاسة إكبحيسو بعوين كالان أهايو إيو دواعيدي سيوهي لو استعمالا يو إذل إن دل أو دادكا دلانتا أومن بو يدي بيحة لغو جين لها أجرنا لغين لها
أوكي مركا وحكى له هذا مثلا فوق الشهرة وحلي هذا لباس الشهرة وحلي هذا نادك أي حرتين يهود يهود بسود جسي نادك أروسيها نادك أروسيها مركا عندها كل فتو مسكح هذا وحاسو قلي وأروس برنامجك أروس واي هذا مسكح هذا وحاسو قلي أروس كاس وحاسكال داد غير مسلمين يا بنات الخير قبلها هنا مسلمات كا وأروس كود نيت كا وحيرنا يان إلهي وتوبة كينا والله العظيم دين تان محي إيهتو ودين حكمت يدو ما عرفتاي ما شاء الله إيهتاي هدو باسنو ليفو انتا أفرسو انتا أفرسو تفكرتو محان جنوكو قلي كراءات راهذا وحنو إذن وقت نزول إيسا نور كان برق برق دلي وما دنيا إلا متاع الغرور الدنيا ذا النور كان برق برق ذلك قبريه مؤمنات دا أعمل وقوت رجلين ميل بيكوتا لما تشتهي الأنفس وتلذ الأعين وحي نفط كل راح يسطه ومحي محي ما تشتهي الأنفس نفط وحي جعلاته وتلذ الأعين إنها أنا يكون راح يستن ميل بيكوتا لا الدنيا ذا المحاكر التواد الدنيا ذا معنى ذا محابة الدنيا محالة حياة الدنيا أول تي هو سيسوى نلاش هو سيسوى هذا نلاش هو سيس أردنا كفر حدد مسوقة هنا في الدوسة إيشي نفطا وحكو أمريسا وحهم بكو أمريسا نفطا شيطان ينف بكل حريران شركة مسكين كإني عذابا دونيان سداد أوجت سداد أوجت بعدين كرتا روح ذا ينف يوم حيت نلاش هذا سداد أوجت بعدين كرتا عذابتي إله وإن الحرق إلهي قبست وإن وحي الوش أتقادت وإن العلم بارس أتسميست وإن هذا الوحب قريني أن الوحب بريتي سيأد أبو عمل فشو على الأقل ما يمكن أن تعمل يا أخت العزيزة وهل ويري أن لا يشبه لباس الكافرات أنتياشا نوشا قيان أنا قال دروع رهنا حرطة لكن نربي إليه دا أمرك أقول فطو ركا أيها الإسكال نحط جلبه كوكريكو قبان جابنيهم إن أنت أذى صدح أنت أذى أحرنا صدح قف أي رأس الحرنا يعني دي معناها كلا جوستان صدح قف أي لبس ما أفرق في أونو قنيسة حتى ذلك حيرت بالكورة حتى مين إسكات حيرت بالكورة أذى جو حتى إسلاس مرو أذى أخلاق الشرف الدين حتى قوم جرتو أذى جو لو يري جرجع مركا كده حجر السار تا أقول لبسن كرت هذيله بالكور نادد من إسكاتكي يكوي محيطه روايتها إن محيطه ديجا يعني مزيشانس كدر كحيرنا يا ده حيرت بالكور إيمان كذا وتجايا تحسن وادين عمرو أدوى دبر مسلمة ده أو مؤمنة أو قانتة ضمير كذا مثلا محايو وحي محيط الهوين ككافرات كأي حرتان أنا مثلا أهل الفجور أكلته ده كعبت هذا كلته إن فاشن شوغو كوا سمينا يانو كلت مغنياتك إن محيطو ريع مر سيدا مغنياتك أو كلتو يوحي لبدا إن قدو كتدبات أو محيطو أو قدن بيو وحاوايي أن يكون إنه هذا الحجاب حجابك خاليا متك خالية من رائحة عطر أو طيب عذرك يوم ما أردت طيبك هذه الوسوة بالبلو حجابك وتقبر يا مسلمة دعا ودد لسوق هذه وح الله وحي أكت هذا مرايو إذا لح عرفت هذا صور راعي محونك يرى النبي عليه الصلاة والسلام أيما مرأة استعذرت ثم مرت على قوم يجدون ريحها فإنها زانية مركو حاول شبه زانية وهداني ستد إن الغصان في ريانا وهي مكسي درنته لكن هدي هذا محيئة أقول ترقلين وحاد لقوع فينا يا انت انت اي مسألة ذا كاما قلتها يا دي مسألة ذا اتهشو او المقشو وحاد نقول سيدي يهودي وإلهي عبدي سيكون عضي إن علمي أيوة يشين ما أردت هذا نقلت كسميين توبت إلى الفرنتاي جورا مسلمة وين أردت كتوبت كنت إن ثالثا
إن أمل كتاب محارب إن أنا دنا وحير كدرنا محد دليله إنه هاي السنة وحن كهذين وحاربنا إن أنا كدرنا محد دليل إنه هاي السنة أنت أنصوش جنا إن جبالي ما عرفتها إن أرت حجاب كإنه يهاي ستري إنه يهاي معي إن جبالي سستوبته وما عرفتها أي قصة تجرك هذه إن هذانا كذي هذانا شروطي وصاقلناي إن شروطي هذانا وحنلاش شيء جاي لكن حيران إني واسع هذانا إني عريري أهانين وحنلاش شيء جاي إني نقولين در كرقة درو أجرين نقولين إني نقولين در وما أركتاي إن رقة محيط هواك كافرات كدر كذا كل إني نقولين وحصل البنصو شيء توب شهرة إنه صنقولين أو معناها لو قرنا أي صفة خاصة لو قرنا إنه صنقونين مثلاً لو حكلا تو بيراد أو تعس دنا لجرتا مثلاً أركا جرجا أكون حيرني ستجبريه أو نوع ما تزين أو ترك شيء هذه صورة بن آدم أولي هاي هذه صورة كافرات على مدى أولي هاي هذه صورة أو محي توح الله وحي وحسوسنا يوم أهل الفسق أدي معنى وكياله وحواي أو موضوع أو محيط معناه لا يقانو محيط أما محيط إن إن المغنية فلانة تي قبيها هي صادة هاد يا نوع أحرتة أنا جينا أحرنا هاد أنت يرتق قلبي جاي قالوا إلهي بأتوب كين السائل إلهي نتوب ده أنا أقبله إلهي سبحانه وتعالى قرآن يسوح كيريا أيها النبي آيات وانشغني قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما وحكى قول إلهي سبحانه وتعالى وكير هذي مثلا ولا يبدين زينتهن إلا ما ظهر منها زينة ذا ينصاب بحين إلا وحكة صاظهر معهني. قولك إلهي بكحجة يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوءاتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. إن بني آدم وحنيسوا الجني وإن أبهن آدم يهو يذن حواء. markii ay geedkii ilaahay ka reebay ay cuneen oo sheeydaanka uu ku hoggaamiyay ya awradooda banaanka timid markay awradooda banaanka timid ayay khatar galeen oo geedkii geedihii intay ku ordeen caleentii ay maartay ee saay isa saareen isku asturen markaas uu ilaahay wuxuu soo dajiyay libaas dhar buu soo dajiyay ee kisu soo dajiyay oo riish ah wuxuu soo dajiyay libaas taqwa marka aad xirantahay gabadha muslimada ee walibaas taqwa hadda ku cayaartid haddii taqwa meesha ka baxaysa marka taasna waxay tusinaysaa in xijaabki aad u xil dheer yahay oo wax aan laga maarin kan aayada salaada ku amartay aayadeeda kale to ay waxa ku amartay xijaabka waliba oo dhaabaalaysiin nabiga kaleey salaatu salaam markii baanku luqada lano ya ayuha nabiyyu midhihu nabiga qul waxa tiraada waa oodha marka oo dhaadaad nabiga la siiyay (alayhi salaatu wasalaam) waa inaan ka shidaal qaadanaa ama sunnadii maarawaahu cabdullaahi ibnu mas'uud can nabiy sallallaahu calayhi wasalaam annahu qaala almar'atu cawratun faidaa kharajat istashrafaha shaytaan wa aqrabu maa takunu min rabbiha idaa hiya fii qacri beytiha nabiga (alayhi salaatu wasalaam) meesha uu noo dhameeye haweeney oo waa jirkeedu idil waa cawro haddii banaanka u baxdo sheeydaanki baaba yaa maxay ahaytay yaa daliilaysanayaabo oo shaqo ka dhiganaya waxaa u habboonaa la yiri inta badan meesha ay ku yiri ku badbaadi karto waa inay gurigeeda ay inta badan ay joogtaa meeshaas waxaad ka cabiraysaa waqarna fii buyuutikunna walaa tabarujna tabaruj aljaahiliyati aluula haddii aad kheer u baxaynin gabadhiha iska joog waxba ma aragtay wareegaas waa lagaaga fiican yahay haddaan ka soo qaadano qodobaha ugu dambeeyaan ومن فضائل الحجاب حجاب كفضياش يسمحا كمده حراسة وحماية الشرعية حراسة وحد كجرتا إن محي تسودين الله كجرتا تصور لغو إلى لنا يوم ظهارة لقلوب المؤمنين قفك مؤمن كقلب يستطيع
comfortable ada hanaysa oo isku kalsoonaanaysa muhaafadatu ala makarim alakhlaaq dabaa'adaha wanaagsan akhlaaqda wanaagsan ayu xifdinaya xijaabka mesela hatta midka oo ma aragtay ayala suuq uu ka xishoonaa innahu alaamatu mumayyizatu lilafifat tilmaanta ya iskale afifatka iskale wiqayatu lilmujtamaa mujtamaa ayu mahayatu yukorinaya wahimayatu min alamraad alqulub qalbiga midka qalbiga ka jiran haduu intuu ku eego oo maxay si dambaabi laha hada xijaabadu wuxuu ka eegi ma walaha alhifdhu walhayaa walhifdhu hifdhu alhayaa walfadaa'i in maxayatu fardiga fardiga gabadha muslimada ay leedahay ee xishoodkeeda ayuu ilaalinaya حسانة ضد الزنا زنا ذا أيوكاد أورايا درع من التبرج والصفور وحكومة قنايا حيث دجال وحكام كاريبايا بنبحة يبنان وبحستا أو شرع هذا الحجاب من تمام التقوى والإيمان وحكام الكنيقة حيث إيمانك إعبادة ذا أيوكام الكنيقة مثلا مركو إلهي سبحانه وتعالى أكبر هذي مثلا ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن هوانك مركو لحد إلهي سبحانه وتعالى وصوت الماما إن محيئة إن زينة يحجاب وصوت الماما طبعا محيئة إن ذهب وحبة هوانك هستك حيرتا هوانك هور السحابيات كوحي غرر جرين حولي إلا لغاها بركو حير الجرين kaas waxa hadii in markay socdaan Ilaahay subhanahu wa ta'ala wuxuu u dhigay markay socdaan cagahayna dhulka ku dhufanin si loo dareemo loo biraha u shanqaraan oo ay u dareemaan kuwa dadka banaanka joogo macnaha oo taaso dambi keenayso wuxuu ku yiri in Maymun ibn Qays la dhaho asr jahiliga wuxuu yiraahday asagoo tilmaamayo gabar oo ma aragtay Hurayra la dhigi jiray wuxuu yiraahday كأن مشيها من بيت جارتها مر الصحابي لا ريث ولا عجل تلمانتا سمحا وايد قبريه مركا سعون يسيد سكينة إيا وقار إنو كوجرو أو تلابد على مدى أقاري مدى أليغا يسو ترتيب توس معناها وقصد في مشي كوا إنا سعود كان قصد في عن أويه لطو أذن ما أردت هرولة إيان أذن كسعون سرقسنا أذن كسعون أحد أحد أضحاته دين كان وحول بوانا لغو الشيء لا سبحانه وتعالى محقيري ما فرضنا في الكتاب من شيء آذاب أخلاق ده نظام وحول بو وحل قرية كبرية مسلمة دين ما يجرده مرك وحالا ربا إنا مثال كان نقطان كأن مشيها من بيت جارتها مر الصحاب ولا لا ريث ولا عجل أقول قولي هذا وأسأل الله لي ولكم التوفيق.